پاپے اتھا لگے ہوئے، مچھیاں نا شکار وی کری رہے۔ تاں بہت ہی زیادہ اگے گئے پاپے، بہت ہی زیادہ اگے گئے۔ ذرا اے وی اک رزق ہے، تے رزقے واسطے محنت کرنی پینی ہے۔ جس طرح کنکاں واسطے محنت کرنے آں، اسے طرح مچھی پوڑنے واسطے وی محنت کرنی پینی ہے۔ اے اتھا پاپے آئے ہوئے، کنڈیاں لائی رہے، جال لائی رہے۔ تے کچھ نہ کچھ انہاں کی اتھوں ملی جاسی ہے، جس نال او اپنا پیٹ پالی کنن۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی۔ تا اس ویلے میں موجود ہاں جی منگلا ڈیم نے ایریا وچ۔ پچھلے دیہاڑے تساں چیک کری رہے سو کہ منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال اپر چڑھی رہیا سی۔ ہن تساں چیک کرنے ہوسو کہ منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال نیچے جائی رہیا ہے۔ جس سپیڈ نال منگلا ڈیم نا پانی چڑھی رہیا سی، پتہ ہی چلنا سی کہ اے پانی آبادی تکر پہنچی جاسی، پر اے پانی آبادی تکر کونی گیا۔ او پار ہے تھنپال دربار، اس تو کچھ ہی فٹ اگے گیا آ۔ تقریباً 12:25 تکر اے پانی گیا۔ اس نا لیول جیڑا ہے سی نا جی، او سی ہے 12:40، 12:43۔ پر اے دربار ٹوٹلی پانیاں نے اندر ڈوبی چکی سی۔ اور اس دربار نی تساں کی صورت حال وی چیک کرائی سی کہ اے اس ویلے پانیاں نے بالکل اندر سی تے اس نے اندر جان کونی ہونا سی ہے۔ جوں جوں منگلا ڈیم نا پانی واپس جائی رہیا تے منگلا ڈیم نے اندر جے کچھ وی آیا سی نا، او آئی گیا جی باہر۔ خاص کری تے کاشت آلیاں زمیناں، کیاں کہ کساناں تے ہر بندے نی سبھاں سوں بڑی روزی ای آیا۔ اے باڑیاں جنہاں وچ راہی جاسی ہے کنک، اور اج کل کنکاں نا سیزن وی چلی رہیا ہے۔ جس ایریے منگلا ڈیم نا پانی کونی جانا، اتھا تے کنکاں رڑی رہیاں۔ اگر اتھا منگلا ڈیم نا پانی موقع دے، اتھا وی چھانٹا ماریا جاسی تے کنکاں نی روائی شروع ہوئی جاسی۔ انہاں زمیناں سوں علاوہ تھنپال دربار، کلر وڑی مسجد، او وی پانیاں سوں باہر آئی گیا۔ ہور 2 سوں 3 ہفتے لگسن تے پھر اس مسجد نے بندہ اندر جائی سکنا۔ فی الحال اس مسجد نے اندر بندہ نہیں جائی سکنا، کیونکہ اے مسجد جے سٹل پانیاں نے اندر ہے، باہر نہیں نکلتی۔ اس تو بعد پانیاں وچ تساں کی نظر اچھنی ہوسی ہے ڈھیری۔ اے ہے جی پلیر شریف ڈھیری۔ اس نے نال ہی بالکل بنی سائیڈ دربار ہے بدھو شاہ ابدال ہوراں نی پلیر شریف۔ او جے سٹل پانیاں نے اندر ہے، او جے باہر نہیں آئی ہے۔ اتھا اچھی تے پتہ لگنا کہ پانی بڑی سپیڈ نال نیچے لہی رہیا۔ او پتہ لگنا انہاں زمیناں سوں، کیونکہ زمیناں گلیاں ہیاں، سکیاں ہویاں نہیں۔ اے زمین پتہ چلنا کل پانیاں نے اندر سی ہے۔ تاں اج پانی چلا گیا جی دو باڑیاں نیچے۔ اگر دو دیہاڑیاں بعد بندہ اتھا اچھا، اے پانی دو باڑیاں ہور بنوسی۔ کیونکہ اج کل پانی نیچے لہی رہیا، نہ رکی رہیا تے نہ ہی چڑھی رہیا۔ جس سپیڈ نال پانی نیچے لہی رہیا، تکی تے پتہ لگنا ہے کہ اے موقع دیسی ہے کساناں کی او کنکاں روائی کنن۔ ایک واری ایسا ہویا کہ کساناں کنکاں رہیاں تے کچھ دیہاڑیاں بعد دوبارہ پانی چڑھنا شروع ہوئی گیا، تے پھر او سال کافی نقصان ہویا۔ اس منگلا ڈیم نے ایریے چ کنکاں نہیں رڑیاں ہویاں۔ اگر منگلا ڈیم موقع دے اس ایریے چ کنکاں رڑی جانا تے کافی حد تک مہنگائی کی کنٹرول کیتا جائی سکنا تے اور لوکاں نے کلوٹیاں وچ رزق وی پہنچی جاسی ہے۔ منگلا ڈیم نا پانی جوں جوں نیچے جائی رہیا تے راستے وچ اے بننا وی بنانا جانا ہے۔ جتھے ڈونگھی جگہ ہے نا، اتھے پانی کھلنا جانا پیا۔ اے دا کھلتا ہویا، او پار کھلتا ہویا، او دا کھلتا ہویا۔ انہاں دو تریاں جگہاں پر پانی کھلی گیا۔ اے ہن پانی سکسی ہے، زمین اندر جذب ہوسی ہے، پھر ہی ختم ہوسی ہے، تے ویسے پانی ختم کونی ہونا۔ اس پانیاں نال بہت ہی قدیم اور پرانا قبرستان وی ہے۔ قبراں تاں آلموسٹ ہی ڈیمیج ہیاں۔ چار سوں پنج قبراں ہی اساں کی ٹھیک نظر آئی رہیاں، تاں باقی زمین بالکل ہی لیول پر ہوئیاں وا۔ اتھا اساں کی پتھراں نیاں وی قبراں نظر آئی رہیاں۔ او دا پنج چھ قبراں ہیاں۔ ایک ادا قبر ہے، او پار تساں چیک کرنے سو، قبر بالکل ہی بہی گئی ہے، زمین نے بالکل لیول پر ہوئی ہوئی ہے۔ بہت ہی ڈیمیج حالت وچ ہے اے قبر۔ اگر انہاں نے پیارے انہاں نی قبراں نہ اچھن تاں پھر انہاں نی صورت حال ایہا جی ہوئی جانی ہے۔ اے قبر ہے، اس نی حالت ڈیمیج ہے، اور ٹوٹلی قبراں ڈیمیج ہیاں۔ کچھ تے زمین نے اندر چلیاں گیاں، جیڑیاں باہر ہیاں نا، او وی ایک دو ڈیم ہور چڑھے نا، تاں انہاں نی حالت بہت ہی زیادہ خراب ہوسی ہے۔ اس نے اپر کوئی پیدائش لکھی ہوئی ہے، ناں وی لکھیا ہوا ہے، زاہدہ پروین، پیدائش 13 اکتوبر 1900 کچھ، وچ اس لینا نا کٹ لگی گیا۔ کوئی سمجھ نہیں آئی رہی ہے کہ کیڑے سن نی اے قبر ہے۔ تاں باقی منگلا ڈیم نے ایریے تساں چیک کرنے ہوسو، پاپے اتھا لگے ہوئے، مچھیاں نا شکار وی کری رہے۔ تاں بہت ہی زیادہ اگے گئے پاپے، بہت ہی زیادہ اگے گئے، مچھیاں پوڑی رہے۔ ذرا اے وی ایک رزق ہے، تے رزقے واسطے محنت کرنی پینی ہے۔ جس طرح کنکاں واسطے محنت کرنے آں، اسے طرح مچھی پوڑنے واسطے وی محنت کرنی پینی ہے۔ اے اتھا پاپے آئے وے، کنڈیاں لائی رہے، جال لائی رہے۔ تے کچھ نہ کچھ انہاں کی اتھوں ملی جاسی ہے، جس نال او اپنا پیٹ پالی کنن ہے۔ تے کچھ پاپے منگلا ڈیم نے پانیاں وچ لگے ہوئے، شکار کری رہے۔ تے کچھ پاپے اپنیاں جانیاں کی خطرے چ بائی تے مچھی نا شکار کری رہے، محنت کری رہے، مزدوری کری رہے، جال سٹی رہے، کنڈیاں لائی رہے، تاکہ اس نے اندر کچھ مچھی لگی جائے، جس نے ذریعے اساں کچھ پیسے کمائی کناں اور اپنی فیملی اور اپنیاں بچیاں نا پیٹ پالی سکاں۔ جال سٹی رہے، کنڈیاں لائی رہے، تاکہ اس نے اندر کچھ مچھی لگی جائے، جس نے ذریعے اساں کچھ پیسے کمائی کناں اور اپنی فیملی اور اپنیاں بچیاں نا پیٹ پالی سکاں۔ اج کل تساں پتہ ہے بہت زیادہ مہنگائی ہوئی گیا، بہت زیادہ مہنگائی ہوئی گیا۔ دو سو ترے کم کرو نا تاں پھر وی پوری کونی پینی ہے۔ تاں اساں چیک کری رہے ہیں اس ایریے چ کچھ پاپے وی آئی رہے، معائنہ کری رہے باڑیاں نا کہ اس باڑی چ چھانٹا لگی جاسی یا نہیں لگنا، ٹریکٹر پھری جاسی یا نہیں پھرنا۔ اے ایریا تاں ہن ٹریکٹر آلا ہوئی گیا۔ تاں اس تو بن اگر کوئی پاپا چھانٹا مارنا چاہنا، او چھانٹا ماری سکنا، کیاں کہ اج کل کنکاں سیزن چلی رہیا، کنکاں روائی ہوئی رہیاں، تاں اگر کوئی بندہ چھانٹا شانٹا مارنا چاہنا، او چھانٹا ماری سکنا۔ پر انہاں باڑیاں کی 3 سو 5 دیہاڑے چاہینے، تاں پھر جائی تے ٹریکٹر پھرسی ہے تاں روائی ہوسی ہے، تاں ویسے نہیں ہونی ہے۔ منگلا ڈیم نا پانی نیچے آلے تھا، تاں زمیناں چوں گھاس وی نکلنا باہر شروع ہوئی گیا، جس نی وجہ سوں جانور بڑے بڑے دوروں اتھا آئی رہے گھاس کھانے واسطے۔ گھوڑے وی اتھا آئے جی چرا کرنے واسطے، دو گھوڑے تے ایدا ہے، تے اک گھوڑا اودا پار ہے۔ تے انہاں نی رنگت تساں چیک کرو جی، بہت ہی پیاری اور خوبصورت رنگت ہے، مہندی رنگے وچ اے گھوڑے۔ واہ جی واہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ماڑے ترے نی وجہ سوں نسی گئے۔ تے ہن اے کھانے سے جائی رہے آڑی پر، اتھوں چرا کرسن۔ منگلا ڈیم نے پانیاں چوں نکلی تے اس ویلے اساں آئی گئے ہاں جی تھنپال دربار کول۔ اے دربار پانیاں سوں باہر نکلی آئی ہے۔ پچھلیاں دیہاڑیاں وچ اے دربار چھتا تک پانیاں وچ ڈبی ہوئی سی ہے۔ یہ قبراں وی پانیاں نے اندر سن اور انہاں نی کوئی حالت کونی سی ہے۔ ہن میں اتھا آیا، چیک کیتا، انہاں دو قبراں پر سفیدی ہوئی ہے اور اے سفیدی تازی تازی ہوئی ہوئی ہے، پہلے نی نہیں ہے۔ کسے بعد وچ اچھی تے کیتی ہے، اگر پہلے نی ہوئی ہونی سی تاں انہاں نی حالت خراب ہوئی ہوئی ہے۔ جنت بی زوجہ قربان، محبوب حسین ولد قربان حسین۔ اس حاطے چ ہور وی کافی قبراں ہیاں۔ تاں آلموسٹ ہی ساریاں قبراں نی حالت ٹھیک ہے، انہاں نی دیکھ بھال ہونی ہے۔ ہن کنکاں نا سیزن چلی رہیا، کنکاں سوں بعد امید ہے انہاں قبراں پر وی سفیدی ہوسی ہے، کیونکہ سالوں سال جسے وی اساں اتھا آئے ہاں نا، تاں انہاں قبراں نی حالت اساں ٹھیک پائی ہے۔ انہاں قبراں سوں نکلی تے اساں اگے جانے ہاں۔ انہاں قبراں کول، اے قبراں آلموسٹ ہی ٹھیک ہیاں، صرف انہاں نیاں پڑیاں بھجیاں وا۔ او اگر پڑیاں لگی جان تاں اے قبراں سیٹ ہوئی جانیاں، ٹھیک ہوئی جانیاں۔ تے جیسے ہی اساں اس تو پار ہونے آں، انہاں قبراں نی کوئی حالت نہیں ہے۔ اے قبراں وی بہت ہی زیادہ پرانیاں ہیاں، بہت ہی زیادہ پرانیاں ہیاں، اور انہاں نی حالت وی کونی ہے۔ انہاں نے نشانات بالکل ہی مٹنے جانے۔ آلموسٹ ہی 90% اے قبراں ختم ہوئی چکیاں ہیاں، کہ 10 سو 20% اے قبراں رہی گیاں، تاں او وی انہاں نی حالت کونی ہے۔ اگر اے اسے طرح ٹکیاں رہیاں نا، تاں ہور کچھ سالاں وچ انہاں نی حالت سیم ٹو سیم اس قبر جیسی ہوئی جاسی ہے۔ اگر کوئی انہاں نا پیارا اپنیاں پیاریاں نی قبراں پر اچھنا اتھا دعا واسطے، تاں انہاں کی اتھا انہاں نی قبر نہیں ملن گی۔ انہاں نی حالت سیم ٹو سیم انہاں قبراں جیسی ہوئی جاسی ہے۔ زمین بوس ہوئی جاسن قبراں۔ تاں قبراں پھر اندازے پر ہی لوڑنیاں پیسن کہ اتھا قبر سی تے قبر لبسی، تے ویسے قبر لبھن نہیں گی۔ اے دربار ہی پانیاں نے اندر سی ہے، اے وی باہر آئی گیا۔ اے وی ہن دیکھ بھال لوڑنی ہے۔ دیواراں تاں اس نیاں کھان گئیاں۔ اگر انہاں کی سفیدی ہوئی جائے تاں اے دیواراں سیٹ ہوئی جاسن، بالکل نئی ہوئی جاسی اے دربار۔ پھر پتہ نہیں چلن گیا کہ دربار پانیاں نے اندر ہے سی ہے یا نہیں سی ہے۔ باقی اس ویلے شام نا ٹائم ہوئی چکیا، سورج آلموسٹ ہی غروب ہونا پیا۔ تے ساڑی کوشش ہے کہ جلاں گھر، لوئی لوئی اتھوں نکلی جلاں۔ روڈ وی خراب ہے، دھول کھرکل وی کافی زیادہ، مال بچھا وی کھلا ہوا۔ تاں اے نہ ہوئے کوئی حادثہ ہوئی جائے، تاں بہتر ہے لوئی لوئی نکلی جلو۔ تو باقی اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔